تمديد العزلة على القائد آبو. القائد آبو هو طلب كل المكونات، هو بده مكونات كلياتها عرب وكرد وسريان، وقف عليهم القائد آبو. نحن رح نضل بتنديدنا بالمشيات والاعتصامات والإضرابات لحتى نحرر القائد آبو عبد الله أوجلان. غالية أحمد رێڤەبەریا کۆنگرا ستار یا ناوچەیا تربەسپێ. ئەم ئیرۆ بە سەدا ژن دایک باڤ هەمی تەڤلی مەشێ بوونە مەشەکە ژ بۆی تەجریدا سەر سەرۆکاتی. ئەم ئیرۆ نزان ڕەوشا سەرۆکاتی چ ڕەوشێ دەیە. سەر ڤی ئەساسی دەرکەتنە مەشێ هەم ئەم تەجریدا گران سەر ڕێبەر ئاپۆ ئەم شەرمەزار بکن و هەم یەکبوونا خۆ هەمی پێکهاتیە ئەم ڤێ دەرێ لە پای ڕێبەرێ خۆنە و ئەم پای خەتا ئازادیە ڕێبەرێ خۆنە و ئەم دبێژنە ئەردۆغان یعنی ئینسانێکی 21 ساڵێ خوا هندرۆی چهار دیوارەدا و حکومێکی گران سەردانە مەشاندنێ یعنی ژمافێ مەیە ژی وەکە ژن ئەم زانبن ڕەوشا ڕێبەرێ مە چ ئاستێ دەیە و ئەم چلۆ یعنی خۆ بگهێنن وێ ئاستاگ و ئەم ڕێبەرێ خۆرە یعنی ئەم ڕۆژانە ئەم ڕەوشا ڕێبەرێ خۆش نێز بە بشۆپێنن. ئەم ژ ڤر حتا گرەڤا ئەمرالیێ بناوی هەمی ژنە سلاڤێ خۆی گەرم ژ ڕێبەرێ خۆرە دشێنن و ئەم دبێژن ساڵا 2020 ئەم ڕێبەرێ خۆ پیرۆز دکن و ئەم هێویدارن بۆ ئەم دبێ ساڵا 2020 دا ڕێبەرێ خۆرە ئازاد ژیان بکن وەکە هەمی مڵەتەی دنیای ئەم زێدەی وێناکێ شتێکی نابێژن ئەمە ژ بۆی مافێ مرۆڤاژی بەنگەوازیە مەژوارە هەیە بۆ ڕەوشا ڕێبەرتی بدنە بەر چاوێ خوا و لەسەر ڕیا ئازادیە و سەر ڕیا دەستکەفتیە و هەمی شەهید لە پای ڤێ خەتا ئازاد مەدانە و هەمی ئازادیا ژنێ دناو مڵەتەی جیهانێ ساغدا لە داری چاڤا مافێ مرۆڤا وێناکێ ناگرنە دەست. ئەم دەبێژن مافێ مرۆڤا گەرەکە یعنی ماف و حقوقی مەژی وەکە هەمی مڵەتەی دنیای هەبێ و ئەم ژی برێبەرێ خۆرە ئازاد ژیان بکن و سەرکەفتنێ ژ وەرە بخوازن. ئەم وەک ژنەی جوان و خۆردەی جوان دەکردنەوێ مەشاهانەکەی شوێی سەرۆکاتیێمە ئەم کۆنگرەیە هاتی سەر سەرۆکاتیێمە ئەم شەرمەزار دکەن و ئەم وەک ژن چ مؤسسات ئەوانەکەی هەمیان دەرخەتنا ئەم شەرمەزار دکەن و جبەی سەرۆکاتی خۆ ئەم پێرەنە حتا داوی و سەرۆکاتیێمە نە تەنێ مکونەکە تەنێ ژ هەر کەسێ بن دەسترەیە و ئەم سەرکەفتنێ جبەی سەرۆکاتی خۆ خوازن هەمە هێزارە.